الحمد لله وكفى والصلاة والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه الأولياء. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ولا نذير له ولا أمير له ولا وزير له ولا نذير له ولا رفيق له ولا مشير له ولا مثل له ولا مثال له. ونشهد أن سيدنا وسندنا وحبيبنا وطبيبنا وأديبنا وخطيبنا وحبيبنا وطبيبنا وأديبنا وخطيبنا ونبينا وحضورنا ومعصومنا ومحبوبنا محمدا. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تلك الرسل فضلنا بعضهم على بعض، منهم من كلم الله ورفع بعضهم درجات. وقال النبي صلى الله عليه وسلم: طرفه بيدكم، طرفه بيد الله، أو كما قال عليه الصلاة والسلام. صدق الله مولانا العظيم وبلغ رسوله النبي الكريم، ونحن على ذلك لمن الشاهدين والشاكرين، والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. दिलि जी मुहब्बत सां बा आवाज़ बुलंद दुरूद पाक। اللهم صل على، صل على، صل على محمد وعلى آل محمد، جمال محمد، كمال محمد، آمال محمد، أقوال محمد، أحوال محمد. اللهم صل على، صل على، صل على محمد وعلى آل محمد. تلاوت محمد، عبادت محمد، إمامت محمد، ديانت محمد، صداقت محمد، عدالت محمد، سخاوت محمد، شجاعت محمد. ديانت، امامت، سياست، صداقت، عدالت، سخاوت، شجاعت، محمد. اللهم صل علي صل علي محمد وعلى آل محمد، الشرفين محمد، الغربين محمد، التحتين محمد، الرجلين محمد، الأذنين محمد، العينين محمد، الأحد حنين محمد، حسن حسين محمد، احد بدر محمد، ظهر عصر محمد، عشاء فجر محمد، ليلة القدر محمد. اللهم صل على سيدنا محمد النبي الأمي وآله وبارك وسلم عدد كل معلوم لك دائما ابدا ابدا. اٿي اٿي آڌيء رات جو ڪر مالڪ کي سڏڙا، اٿي آڌيء رات جو ڪر مالڪ کي سڏڙا. ائين سڏ الله کي، ائين سڏ الله کي، جيئن ماء سڏن ٻچڙا. حاڪم توڙ گرا هو بدلا، پوء به آهيون ان الله جا. ولين جي ولايت تي نه ڪري نظر، ولين جي ولايت تي نه ڪري نظر، جي پينون پار ڪري ته ڪري ٿو سگهي. نواب نوائي ڪنهن جوڳيء کي زميندار ڪري ته ڪري ٿو سگهي. حضرت يعقوب واري نبي يوسف ڌار ڪري ته ڪري ٿو سگهي. جي سراج کي دنيا منجھ علم عقل ڏئي نروار ڪري ته ڪري ٿو سگهي. منهنجو عربي اهڙو سهڻو نه ڪجن چنڊ ستارا. ڏاڙهيان چئو سبحان الله. منهنجو عربي اهڙو سهڻو نه پڄن چنڊ ستارا. حوران خود حيرانيء ۾ غلمان سڪن ويچارا. توڙي ڪوجها هو ڪارا، پوء به امتي ان گهوٽ جا. ساڊي قسمت لڪي هو گئي، ساڊي قسمت لڪي هو گئي، مڪي هو گئي مدني هو گئي. ساڊي قسمت لڪي هو گئي، مڪي هو گئي مدني هو گئي. سانو مليا حسين دا نانا، ساڊي جنت پڪي هو گئي. ڪاهه مان ڪمد نه ٿئي توڙي ڳريء چاڙهي ڳر. ڪاهه مان، ڪاهه مان ڪمد نه ٿئي توڙي ڳريء چاڙهي ڳر. اک مان انب نه ٿئي توڙي ڦٽيء جهلي ڦر. پرائو پنهنجو نه ٿئي توڙي لٽي ڏيس گهر. پير مان پرور نه ٿئي هج ڪيڏو به طاقتور. ڀت جو گهوٽ لطيف هجي توڙي هليو وڃي سر ته به ساٿ ڏبو. سچ جو. اري مالي نه the گالي، اري مالي نه the گالي، هم ني بگاڙا هي ڪيا تيرا، يي چمن هي سير ڪرني ڪا، نه گهر تيرا نه گهر ميرا. قابل صد احترام، واجب الاحترام، معزز حاضرين جماعت ۽ منهنجا انتهائي محترم مڪرم عزيز دوستو، ڀائرو ۽ بزرگو، ٽن سپاري جو منڍ ۽ امام الانبياء حضرت محمد مصطفيٰ صلي الله عليه وسلم جي هڪڙي حديث پاڪ اوهان دوستن جي خدمت عاليه ۾ پيش ڪئي آ. الله پاڪ جي در دعا آهي ٻڌڻ، ٻڌائڻ، سمجهڻ ۽ سمجهائڻ کان بعد الله تعالي توهان اسان سمورن کي عمل جي توفيق عطا فرمائي. پهريون مرتبه اوهان جي هن ميراڻي محله جي اندر. مرد مجاهد حضرت مولانا سائين حفيظ ميراڻي صاحب جن جي اصرار ۽ سڪ ڀري سڏ تي منهنجي حاضري ٿي آ. منهنجي حاضري توهان جي تشريف آوري، منهنجو اچڻ توهان جو اچڻ، منهنجو ٻڌائڻ توهان جو ٻڌڻ ۽ دوستن جو جاني مالي تعاون الله تبارڪ و تعالي پنهنجي بارگاهه الاهي ۾ منظور ۽ مقبول فرمائي. چونڪه منهنجو به ڊگهو بيان ڪونه ٿيندو ڇو ته طبيعت به صحيح ڪونهي هني ٽيم به مان کي بخار آ بس پوء شايد رمضان ۾ مان پوء ڪونه پهچي سگهيم اوهان جي هني محلي جي اندر منهنجو پروگرام رکيل هيو پوء ڪاٿي ڪاٿي نه ويندا آهيون دوست ڪاوڙجي ويندا آهن هڪڙي دوست مان کي فون ڪري چيو سائين توهان ته ملان به نخرا سکي ويا ائين نه ڀا پر ميران صاحبن سان اسان جي حج آ توهان مان کي ڪونه پيا سڃاڻو سائين جن ويٺا آهن مان ٻچو آهيان توهان جو. بھرحال ۽ اسٽيج تي موجود اسان جي سونهاري سنڌ جا مشهور عالم دين استاد العلماء برک عالم دين مجتهد عالم دين حضرت مولانا سائين محمد ابراهيم خاڪي صاحب اهي به موجود آهن اسان جا وڏڙا آهن سمورن جو اچڻ منهنجو اچڻ الله تبارڪ و تعالي پنهنجي بارگاهه الاهي ۾ منظور ۽ مقبول فرمائي پوء منهنجو مقصد مين مقصد اهو آهي اسان توهان سمورن جو اچڻ ۽ مان اهو دوستن کي وعظن ۾ ٻڌائيندو رهندو آهيان. مقصد اهو آ آيا آهيو ته الله جي قرآن کي سمجهو. مين مقصد آهي قرآن کي سمجهڻ. پاڪ نبي امام الانبياء محمد عربي جو فرمان آ حضور فرمايو ته هڪڙو اهڙو شخص آ جيڪو بغير وضوء جي يا ته قرآن جي تلاوت ٿو ڪري. امام الانبياء فرمايو ته الله تبارڪ و تعالي اهڙي ٻانهي جي کاتي ۾ رب اکر اکر تي نه پر الله حرف حرف تي ڏهه نيڪيون ٿو عطا فرمائي. حضور فرمايو هڪڙو اهڙو شخص آ جيڪو وضو ڪري پاڪ ٿي ڪري پاڪ جڳهه تي ويهي پاڪ ڪلام الله جي تلاوت ٿو ڪري امام الانبياء فرمايو ته الله پاڪ حرف حرف تي رب سائين 50 نيڪي ٿو عطا فرمائي. ابن ماجه جي حديث آ علماء موجود آهن نبي سائين فرمايو هڪڙو اهڙو شخص آ 100 رڪعت نماز نفل ٿو ادا ڪري. هڪڙو اهڙو شخص آ، حضور فرمايو صرف دين جي هڪ ڳالهه سمجهي ٿو. امام الانبياء فرمايو ته سو رڪعت نماز نفل پڙهڻ واري کان سمجهڻ واري جو مقام مٿي آ. مين مقصد آهي ته الله جي قرآن کي سمجهو پوء ويتر ڀا ميراڻي صاحب هوشيار به آهيو. ائين نه ڀا ٿوري حجت ٿيندي. پوء مان هڪڙو مثال ڏيندو آهيان. پوء ڪڏهن ڪڏهن ابا ملن جي ياري به ڪم اچي ويندي اٿس. ائين نه ڀا؟ پوء هڪڙو ملاح منهنجي ڪنهن بادشاهه سان سنگت، مڇي جي تلاء تي ڄار هنيو، سوڙهي مڇي هٿ آيس. بادشاهه سان سنگت اٿس، کڻي آيو، چيس مان اهڙي مڇي ته آندي آهي جو توهان جي بنگلي تي رکڻ جهڙي آهي. ڳالهه سمجهو ٿا نه ڀا؟ بادشاهه جي گهر واري به ويٺي. هوء چيم، ملا اهڙي ته تون مڇي پڪڙي آئون اهڙي مان واقعي ڏٺي ڪونهي. هاڻي هيئن ڪر جيڪڏهن نر پڪڙي آئون ته مادي پڪڙي آ، جي مادي پڪڙي آئون ته نر آڻي ڏي. اچي ميراڻي ڦاٿو سائين. ائين نه وا. وري آل مولن سان به سنگت هيس. چي بادشاهه زادي منهنجو به عرض آ. چي ڪهڙو؟ چي هيء مان جيڪا مڇي آندي آ نه اها خنثيٰ آهي. ڳالهه سمجهو ٿا وا. معنيٰ کتڙو آ نه نر نه مادي. ته بادشاهزادي جو نڀاڳا تون ڪورو ڄٽ توکي ڪيئن خبر پئي جو عربي جا ورڊ پيو ڳالهائين خنثيٰ يا ڪاڏهون سکيو آن چي جيڪڏهن تو واري مڙس سان سنگت آ ته پوء ملن سان به يارڙي آهي ها سائين ته ملن جي ياري به ابا ڪڏهن ڪڏهن ڪم ڏيندي اٿو بهرحال آيا هو علماء جي سنگت ۾ علماء جي محفل ۾ ته ڪجهه الله جي قرآن کي سمجهو بهرحال ٽيم مختصر آ. الله تبارڪ و تعالي توهان اسان کي ٻه ڪتاب عطا فرمايا. گهڻا ابا؟ ٻه. ۽ منهنجي طبيعت آ مان ٿورو ڳالهرائيندو آهيان. گهڻا ابا؟ ٻه. هڪ علمي ڪتاب آ ٻيو عملي ڪتاب آ. علمي ڪتاب الله جو قرآن آ ۽ عملي ڪتاب خود مٺو محمد آ. علمي ڪتاب به اعليٰ، عملي ڪتاب به اعليٰ، علمي ڪتاب به بالا، عملي ڪتاب به بالا، قرآن دعوت آ، محمد دليل آ. جيڪو قرآن کي پڙهي ته قاري سڏجي، جيڪو محمد کي پڙهي ته صحابي سڏجي. ڏاڍيان ته سبحان الله. پر هي ڪلام الله ڪنهن جي صدقي مليو آ؟ پاڪ نبي امام الله. هفتو کن ٿيو آ ڪنهن دوست منهنجي I D تي ميسيج ڪيو چيسين توهان ديوبندي جهليندا هو ته جشن نه ملهائبو آ پوء توهان دارالعلوم جو ست سالا ڇو ملهايو؟ ابا توهان اسان هتي آيا آهيون هي به امام الانبياء جو جشن آ نبي عليه الصلوة والسلام جي سيرت سمجهڻ جي لاء ويٺا آهيون ۽ هي طريقو صحابه کان منقول آ ته اسان چوندا آهيون ته ڪم اهو ڪيو جيڪو الله جي قرآن ۽ پاڪ نبي امام الانبياء جي زندگي مان ثابت هجي. بهرحال الله تبارڪ و تعالي هني قرآن کي مينهن جي پاڻي سان ڀيٽيو آهي. ابا مينهن جو پاڻي ڪاٿئون ايندو آ؟ مٿئون. هي قرآن ڪاٿئون آيو؟ ڇو ته عظمت قرآن جي حوالي سان جلسو آ. ڏاڍيان چئو سبحان الله. جي نه ڳالهائيندو ته پوء ڪم نه هلندو. ڏاڍيان ڏاڍيان چئو سبحان الله. الله اڪبر ڪبيرا الله تبارڪ و تعالي انهي ڪلام الله کي مينهن جي پاڻي سان تشبيهه ڏني آ. او منهنجا سهڻا الله تون مينهن وارو پاڻي ڪاٿئون اسان ايندو آ؟ الله تبارڪ و تعالي انهي ڪلام الله جي اندر هيئن اعلان فرمايو، فرمائي بسم الله الرحمٰن الرحيم. او ڪصيب من السماء. چئو نه سبحان الله الله اڪبر ڪبيرا او منهنجا الله تون مينهن وارو پاڻي ڪاٿو وسائيندو. الله تبارڪ و تعالي پنهنجي ڪلام الله جي اندر ائين اعلان فرمايو مان الله مينهن وارو پاڻي مٿو وسائيندو. هي ڪلام الله ڪاٿو آيو؟ چو مٿو آيو. فرمايو تنزيل من رب العالمين. ڏاڍيان چئو سبحان الله چو مينهن وارو پاڻي الله تبارڪ و تعالي مٿو وسائيندو. هي ڪلام الله ڪاٿو آيو؟ مٿو آيو. هاڻي نظر ڪجو جڏهن الله تبارڪ و تعالي مٿو مينهن کي وسائيندو، جڏهن مينهن وارو پاڻي غير آباد زمين جي مٿو پوندو، زمين آباد ٿي پوندي آ. پر نظر ڪجو هن ڪلام الله وارو رحمت وارو پاڻي پاڪ نبي امام الانبياء محمد عربي ڪهڙو نبي؟ طيب نبي، طه نبي، اول نبي، آخر نبي، دلبر نبي، سرور نبي، انور نبي، اجمل نبي، اڪمل نبي، طيب نبي، طه نبي، احمد نبي، محمد نبي. چئو نه سبحان الله ڪهڙي توکي چري چيو جسي وهابي امام الانبياء محمد عربي کي ڪونه مڃيندو هجي. رب محمد جو قسم آ پوء مان وعدن ۾ چوندو رهندو آ جي علماء ديوبند وارا پاڪ نبي امام الانبياء محمد عربي جو مقام بيان ڪندو هجي اهي ڪنهن کي طاقت ئي نه پر اسان هيئن چوندا آهيون هو رب آ محمد شاهه عرب آ رب جي ربوبيت آ محمد جي نبوت آ خدا جي خدائي آ محمد جي مصطفائي آ الله راج وارو محمد معراج وارو هو معبود آ هي محبوب آ. چئو نه سبحان الله الله اڪبر ڪبيرا جو مينهن وارو پاڻي غير آباد زمين کي آباد ڪندو آ پر ڪلام الله واري مينهن وارو پاڻي جڏهن پاڪ نبي امام الانبياء محمد عربي صلي الله عليه وسلم جي قلب عطر تي پيو جڏهن پاڪ نبي امام الانبياء محمد عربي جي قلب عطر وارو پاڻي دنيا جي تختي تي وهي پيو ته پوري دنيا ڪلمي قرآن اسلام سان جو آباد ٿي وئي. هي ڪلام الله ڪنهن جي صدقي مليو آ؟ پاڪ نبي امام الانبياء محمد عربي جي صدقي مليو آ. پوء مان هيئن محمد عربي جي لاء تازو تازو لکيو آ. ابا مان شاعر به آهيان هيڏي هوڏي هلندو آهيان چئو سبحان الله ڏاڍيان چئو سبحان الله. اسان محشر ۾ گڏ سائين پنهنجي دلبر سان هونداسين. پنهنجي دلبر سان هونداسي، پنهنجي دلبر سان هونداسي، عربي انور سان هونداسي، اسان محشر ۾ گڏ سائين پنهنجي دلبر سان هونداسي. مان به ٿڪل آهيان پر توهان به ٿڪجي ويا. الله اڪبر ڪبيرا هي ڪلام الله ڪنهن جي صدقي مليو آ؟ پاڪ نبي امام الانبياء محمد عربي جي صدقي مليو آ. پوء مان وعدن ۾ چوندو رهندو آهيان هر هڪ نبي کي الله تبارڪ و تعالي معجزو عطا فرمايو. حضرت موسيٰ عليه الصلوة والسلام کي الله تبارڪ و تعالي لٺ وارو معجزو عطا فرمايو. مان اوهان کان پڇندو پيو آهيان هني ٽيم تي حضرت موسيٰ پيغمبر وارو لٺ وارو معجزو موجود آ؟ نه نه. حضرت موسيٰ پيغمبر دنيا ۾ هيا ته معجزو به هيو، دنيا مون هليا ويا ته معجزو به هليو ويو. حضرت سليمان پيغمبر جو تخت ته پنهنجي جاء تي پر تخت جو تختو ئي ڪونه پيو ملي. حضرت سليمان پيغمبر دنيا ۾ هيا ته معجزو به هيو پر واهه منهنجا سهڻا نبي تنهنجي مقام تان مان قربان وڃان. اڄ تائين پاڪ نبي امام الانبياء محمد عربي جو معجزو قرآن چو موجود آ. چو. چئو نه سبحان الله، الله اڪبر ڪبيرا، اسان جو اهو نبي آ، عزت ۾ اعليٰ، عظمت ۾ اعليٰ، صفت ۾ اعليٰ، عفت ۾ اعليٰ، جلوت ۾ اعليٰ، خلوت ۾ اعليٰ، جلال ۾ اعليٰ، ڪمال ۾ اعليٰ، اعمال ۾ اعليٰ، شان ۾ اعليٰ، بيان ۾ اعليٰ، عنوان ۾ اعليٰ، محمد عربي قرآن ۾ به چيو اعليٰ ئي اعليٰ. نعرہ تڪبير عظمت مصطفيٰ شان قرآن عظمت قرآن نعرہ تڪبير. مان وعظن ۾ چوندو رهندو آهيان جنهن جي قلب ۾ قرآن آ ته ديني غيرت پيدا ٿيندي آ چئي ڏي سبحان الله. مان وعظن ۾ چوندو رهندو آهيان الله اڪبر ڪبيرا، ڪنهن جي سنت وارو ڇوڪرو ڪنهن سان ملندو آ، ڪنهن علامه سان ملندو آ، ڪنهن يونيورسٽي مان حاصل ڪيو الله اڪبر ڪبيرا، پر جيڪا اسان جي سنت وارو ڇوڪرو آ ڪنهن سان ملندو آ، پاڪ نبي امام الانبياء محمد عربي سان ملندو آ. اها منهنجي سنت هجي يا مولانا ابراهيم جي سنت هجي، نظر ڪجان مولانا محمد قاسم نانوتوي رحمت الله عليه علم حاصل ڪيو، شاهه عبدالغني رحمت الله عليه کان انهي علم حاصل ڪيو، شاهه اسحاق کان انهي علم حاصل ڪيو، شاهه عبدالعزيز دهلوي کان انهي علم حاصل ڪيو، شاهه ولي الله کان انهي علم حاصل ڪيو، شيخ طاهر مدني کان انهي علم حاصل ڪيو، علامه محمد احمد رحمت الله عليه کان انهي علم حاصل ڪيو، شيخ حسام الدين کان انهي علم حاصل ڪيو، شيخ رفيع الدين کان انهي علم حاصل ڪيو، امام ترمذي کان انهي علم حاصل ڪيو، امام بخاري کان انهي علم حاصل ڪيو، حضرت حماد کان انهي علم حاصل ڪيو، حضرت عبدالله بن مبارڪ کان انهي علم حاصل ڪيو، حضرت امام ابو حنيفه کان انهي علم حاصل ڪيو، حضرت انس بن مالڪ رضي الله تعالٰي عنه کان انهي علم حاصل ڪيو، حضرت عبدالله بن مسعود کان، حضرت عبدالله بن مسعود جو شاگرد ئي محمد عربي جو آ. علماء حق علماء ديوبند اڪابر علماء ديوبند جمعيت علماء اسلام علماء حق علماء ديوبند. ساڏي قسمت لڪي هو گئي. ڏاڏيان چوندو سبحان الله. ساڏي قسمت لڪي هو گئي، مڪي هو گئي مدني هو گئي، سانو مليا حسين دا نانا ساڏي جنت پڪي هو گئي، سانو مليا حسين دا نانا ساڏي جنت پڪي هو گئي، سانو مليا حسين دا نانا. ساڏي جنت پڪي هو گئي. الله اڪبر ڪبيرا، ان نبي جي غلامي ڪر، هي جهان به ڀلو ته هو جهان به ڀلو. پوء مان وعدن ۾ چوندو رهندو آهيان جنهن جي قلب ۾ قرآن آ ته ديني غيرت پيدا ٿيندي آ. نظر ڪيو حضرت بايزيد بسطامي رحمت الله عليه هڪڙو يهودين جو عالم آ، تقرير ڪندو پيو آ. پوء مان وعدن ۾ چوندو رهندو آهيان اهو رعب الله علماء ديوبند جي چهري ۾ رکيو آ. مولانا محمد قاسم نانوتوي رحمت الله عليه ڪنهن جڳهه تي ڪلام الله جو درس ڏيندو پيو آ، هڪڙو عيسائي آ مولانا جي جلسي ۾ آيو، چي اي مولانا محمد قاسم نانوتوي مان سوال کڻي آيو آهيان، اعتراض کڻي آيو آهيان، چي ڪهڙو تنهنجو سوال آ؟ چي توهان جي نبي محمد عربي کان اسان جي عيسيٰ نبي جو مقام مٿي آ، چي دليل ڪهڙو آ؟ چي عيسيٰ نبي ته آسمانن تي آ، محمد عربي زمين ۾ آرامي آ. ڪڏهن ڪڏهن الله جاهلن کان به دين جا ڪم وٺندو آ. هڪڙو مال چاهڻ وارو ڌنار ويٺو آ، چي تون ملا محمد قاسم نانوتوي سان ڪهڙو مقابلو ڪندو؟ چي مان جهڙي ڄٽ کي هارائي وئي ته انعام ڏيندومانء. چي ڪهڙو دليل آ؟ چي انهي دليل تي مقابلو ۽ مناظرو آ. چي عيسيٰ نبي آسمانن تي آ، محمد عربي زمين ۾ آرامي آ. هي مال چاهڻ وارو اٿي آيو، ملا جي چهري تي خاموشي ڇائجي وئي. اهو اٿي آيو، چي مولانا ڇا جي ڪري اوهان غمگيني جي عالم ۾؟ چي تون جاهل آ، هو عالم آ، توکي خبر آهي نه حق جي ٻيڙي لڏندي آ پر ٻڏندي ناهي. اسان جو محمد به سچو آ، محمد جو قرآن به سچو آ ته محمد جي امت به سچي آ. چئو نه سبحان الله، الله اڪبر ڪبيرا. جهل چوندو پيو آ، چي مان کي هارائي وئي ته انعام ڏيندومانء. چي ڪهڙي دليل تي مقابلو آ؟ چي دليل ته اهو آ، عيسيٰ نبي آسمانن تي آ، محمد عربي زمين ۾ آرامي آ. مال چاڻ وارو چوندو پيو آ، خالي ترازو ته کڻي اچو. خالي ترازو کڄي آئي، هيڏو به وزن آ، هيڏو به وزن آ. مال چاڻ وارو چوندو پيو آ، اي عيسائي، مان توکان سوال ڪندو پيو آ، هاڻي تون مان کي ٻڌاء، هن ترازي وارو سڄو پلڙو وزن ۾ مٿي آ يا کٻو پاسو مٿي آ؟ چيسين ٻئي پاسا برابر. کٻي کي وزن ۾ جو وڌايو ته سڄو پاسو ٽنگجي ويو، کٻو پاسو هيٺ آ. چي هاڻي تون فيصلو ڪر، هاڻي تون مان کي ٻڌاء ته وزن ۾ ڪهڙو پلڙو مٿي آ؟ چي جيڪو هيٺ آ اهو پلڙو وزن ۾ مٿي آ. چي سمجهه ته ڪمينا اهو پلڙو منهنجي محمد عربي جو آ. چئو نه سبحان الله، جو ڪائنات ۾ پاڪ نبي امام الانبياء محمد عربي جو مقام نمايان. چئو نه سبحان الله، جنهن جي لاء الله تبارڪ و تعالي پنهنجي ڪلام الله ۾ هيئن فرمايو، فرمايائين بسم الله الرحمٰن الرحيم وما ارسلناک الا رحمة للعالمين. چئو نه سبحان الله، الله اڪبر ڪبيرو. اهڙي نبي جي غلامي ڪر، ٻئي جهان بڻجي ويندي. اسان پاڪ نبي امام الانبياء محمد عربي کي به مڃڻ وارو، ابوبڪر کي به مڃڻ وارو، عمر کي به مڃڻ وارو، عثمان کي به مڃڻ وارا، علي ته چئو علي آ. منهنجو معمول حضرت علي جي مقام تي ضرور ڳالهائيندو آهيان، چئو علي علي آ، حق جو ولي آ، شير جلي آ، نه ڪر نفرت هيڏي غلي آ، چئو توڏي به حيدر علي علي آ، ته هيڏي به حيدر علي علي آ، چئو علي علي آ، حق جو ولي آ، شير جلي آ، ورتي علي واري ڳلي آ، علي حاجي آ، علي قاضي آ، علي عابد آ، علي زاهد آ، علي صابر آ، علي شاڪر آ، علي محقق آ، علي مدقق آ، علي اديب آ، علي خطيب آ، علي امام آ، علي دلبر آ، فاتح خيبر آ، ڪائنات کي چئو خبر آ. بڙا پيارا لڳدا هي نام علي دا. آکو نه سبحان الله. بڙا پيارا بڙا پيارا لڳدا هي نام علي دا. دشمن نون آک مين غلام علي دا. دشمن نون آک مين غلام علي دا. بڙا پيارا. چئو نه سبحان الله، علي چئو بهادرن جو بهادر آ. هڪڙو تازو واقعو مان مطالعو ڪيو، حضرت علي المرتضيٰ مصلي رسول تي ويٺو آ، عصر واري نماز پڙهائي ني، شام مان هڪڙو قافلو آيو، الله اڪبر ڪبيرا، اهو هڪڙو شخص ويٺو آ، حضرت علي جي چهري ۾ تڪيندو پيو آ، حضرت علي ڏي اٿي آيو، حضرت علي کي عرض ڪندو پيو آ، سائين اوهان جو نالو ته علي آ، اهو مان به ٻڌان پيو، مان به معلومات ڪري توهان ڏي آيو آ، پر مان کي پڪ ڪونه ٿي پئي، تنهنجو نالو علي آ، جي ڇاجي ڪري سائين لباس سادو آ، ڪپڙا سادا، طبيعت سادي، پر جنگ خيبر جي اندر هڪڙي هٿ سان دروازو کڻڻ وارو تون علي آ يا ڪو ٻيو آ؟ حضرت علي المرتضيٰ شير خدا چوندو پيو نه لو علي ته مان سادو آهيان، اي علي تنهنجو لباس به سادو آ، جسم ۾ به ايترو قوي نه آهي، پر ايڏو ڀاري دروازو علي تون هڪڙي هٿ سان ڪيئن کنيو؟ علي تنهنجي عزت تون قربان، علي تنهنجي عظمت تون قربان. حضرت علي المرتضيٰ شير خدا رضي الله تعالٰي عنه فرمايو اها علي جي جسماني طاقت نه هئي پر علي جي ايمان واري طاقت هئي. نعرہ تکبیر، عظمت مصطفیٰ، شان صحابہ، چمن چمن گلی گلی، چمن چمن گلی گلی۔ سنیاں دا عقیدہ ہے۔ ڏاڍيان چئو سبحان الله. ديوبند دا عقيده ہے، جمعيت دا عقيده ہے، ساڈا پیر علی حیدر، او ساڈے چہرے دسدے نے، او ساڈا شیر علی حیدر، او ساڈے چہرے دسدے نے، او ساڈا شیر علی حیدر۔ چئو نه سبحان الله، الله اڪبر ڪبيرا. ابو بڪر کي مقام ڪنهن جي ڪري مليو؟ نسبت محمد جي ڪري. عمر کي مقام ڪنهن جي ڪري مليو؟ نسبت محمد جي ڪري. عثمان کي مقام. مقام ڪنهن جي ڪري مليو؟ نسبت محمد جي ڪري. حضرت علي کي مقام ڪنهن جي ڪري مليو؟ نسبت محمد جي ڪري. نظر ڪريا، هڪڙي ابتدا ۾ مان ڳالهه ڇيڙي آ، جنهن جي قلب ۾ قرآن آ ته ديني غيرت پيدا ٿيندي آ. حضرت بايزيد بسطامي رحمة الله عليه هڪڙو يهودين جو عالم آ، تقرير ڪندو پيو آ، ملا بايزيد بسطامي رحمة الله عليه لهي آيا. سائين جن فرمايو، لشڪر به تنهنجو آ، تر به تنهنجو آ، جماعت به تنهنجي آ، وتي تو ماڻهو گمراهه ڪندو، اڄ لهي ڪري مان سان مقابلو ڪر، جي تون مان کي هارايو ته مان تنهنجي طريقي جو، پر جيڪڏهن مان توکي هارايو مان ته توکي منهنجي محمد جو ڪلمو پڙهڻو پوندو. چئو نه سبحان الله. پوء مان باطن ۾ چوندو رهندو آهيان، هيڏو ظالم آ، هيڏو عالم آ، هيڏو حق هيڏو ناحق آ، هيڏو حق آ، هيڏو غدار، هيڏو نبيء جا يار، هيڏو غدار، هيڏو سچار، هيڏو غدار، هيڏو وفادار آ. چئو نه سبحان الله. حضرت بايزيد بسطامي کي چوندو پيو آ، ڏاڍا ڏکيا سوال ڪندو مان، چيو جيڪي ڪرڻا ٿي ڪر، پر منهنجو سوال هڪڙو آ. منهنجو سوال هو، جيڪڏهن مان توکي هارايم ته تون منهنجي طريقي تي، پر جيڪڏهن مان توکي هارايم ته توکي منهنجي محمد عربي جو ڪلمو. چي جيڪي سوال ڪرڻا ٿي ڪر، پر منهنجو سوال هڪڙو آ، شارٽ ڪٽ ٿو ڪيو وڃان. الله اڪبر ڪبيرو. يهودين جو عالم چوندو پيو آ، اي مولانا بايزيد بسطامي، هاڻي ٻڌاء، جيڪو هڪ آ ته ٻه نه ٿيندا. چي هڪ منهنجو رب آ. هڪ منهنجو رب، چي ٻڌاء جيڪي ٻهن ته ٽي نه ٿيندا، چي ڏينهن رات ٻه ٽيون ڪونهي، چي ٻڌاء جيڪي ٽي هن ته چار نه ٿيندا، چي عرش ڪرسي قلم ٽي، چوٿون نه آهي، چي ٻڌاء جيڪي چار هن ته پنج نه ٿيندا، چي وڏا آسماني ڪتاب چار، پنجون نه آهي، چي ٻڌاء جيڪي پنج ته ڇهه ڪونه ٿيندا، چي پنج وقت نماز فرض آ، ڇهون فرض نه آهي، چي ٻڌاء جيڪي ست ته اٺ نه ٿيندا، چي آسمان ست، چي ٻڌاء جيڪي اٺ ته نو نه ٿيندا، چي جنت جا دروازا اٺ. اڃا سوال هلن پيا، چي ٻڌاء جيڪي نو ته ڏهه نه ٿيندا، چي صالح عليه الصلوة والسلام جي قوم ۾ نو ماڻهو فسادي هئا، قرآن ۾ بيان آ، چي ٻڌاء جيڪي ڏهن ته 11 نه ٿيندا، جڏهن حاجي ڪعبة الله جو طواف ڪندو آ، غلطي ٿي پوندي آ، ڏنڊ ۾ ڏهه روزا رکندو آ، چي ٻڌاء جيڪي 11 ته 12 نه ٿيندا، چي يوسف نبي کي 11 ڀائر آ، چي ٻڌاء جيڪي 12 ته 13 نه ٿيندا، چي سال ۾ مهينا 12. سوال حل پيا پر خط ختم پيو ڪيان، شارٽ ڪٽ ڪيان. حضرت بايزيد بسطامي رحمة الله عليه فرمايو، تون ايڏا سوال ڪيا، مان جيء جيء ڪري جواب ڏنو مان، پر منهنجو سوال هڪڙو آ. چي ڪهڙو تنهنجو سوال آ؟ چي مان کي ٻڌاء ته جنت جو دروازو ڪير کوليندو؟ چي ان جو جواب اچي ٿو پر مان وارا يار يقين نه ڪندا. ها سائين جيڪڏهن مان هتي رڙيون ڪيان ڪو پڇي ٻڌائي نه سگهان چوندو ته ملان ٺڳا وڌو آهي. ها سائين. حضرت بايزيد بسطامي رحمة الله عليه فرمايو، تو ايڏا سوال ڪيا، مان جيء جيء ڪري جواب ڏنو مان، چي جواب ايندو پيو آ، پر يار ڪاوڙجي ويندا، چي يار جي ياري تي ڪونه هلندو، هي حق ۽ سچ جو جهيڙو آ، لٿو آ ميدان تي ته جواب پيو کپي. الله اڪبر ڪبيرا، تر به تنهنجو آ، جماعت به تنهنجي آ، منهنجو سوال هڪڙو آ، چي حق ڳالهايان، چي حق ڳالهاء، سچ ڳالهايان، چي سچ ڳالهاء، چي جنت جو جيڪو دروازو کوليندو ان هستي جو نالو مٺو محمد آ. نعري تڪبير، عظمت مصطفيٰ، مقام مصطفيٰ، شان مصطفيٰ. سڀني چيو جيڪڏهن جنت جو دروازو کوليندو محمد عربي به سچو نبي به سهڻو. چئو نه سبحان الله. حديث ۾ ايندو آهي علماء ويٺا آهن نبي سائين فرمايو جڏهن جنت ۽ جهنم جا فيصلا ٿي ويندا جنت وارا جنت ۾ دوزخ وارا جهنم باهه حضور فرمايو هڪڙو جنت جي دروازي تي هڪڙو شخص بيٺو هوندو بيهندي بيهندي 60 سال گذري ويندس. چئو نه سبحان الله. هڪڙو ملائڪ جي مهٽو ڏيندو ڪن کي الله جا ٻانها ڇا ٿو ڏسين؟ چي ڏسان ٿو واهه جي رب جي جنت آ، چي هي در آ جنت اڃا اڳتي. ابا اهڙي جنت پوء قربانين سان ملندي نه. توهان اسان چئون ٿا هتي به مال جپيون اتي به ائين ڪونه ٿيندو يار پوء هتون وارو ڪم مزو وڃائڻو پوندو. اڄ عهد ڪر ته انشاء الله قرآن جي تلاوت ٿيندي نماز جي پابندي جي حق جو علماء جو ساٿ ڏينداسين چئو انشاء الله. الله اڪبر ڪبيرا پاڪ نبي امام الانبياء محمد عربي جو بهادرن جو به بهادر آ. نظر ڪريان هڪڙو سوال ٿيندو پيو آ حضرت عمر رضي الله تعالي عنه تنهنجي مقام تو مان قربان آهيان. حضرت عمر جڏهن مڪو ڇڏيندو پيو آ ظاهر ظهور اعلان ڪندو پيو آ جڏهن امام الانبياء مڪو ٿو ڇڏي ته لڪي ڪري مڪو ٿا ڇڏن. سوال ٿو پيدا ٿئي جڏهن امام الانبياء بهادرن جو به بهادر ته پوء پاڪ نبي امام الانبياء لڪي ڪري مڪو ڇو پيا ڪرن؟ حضرت عمر اعلان ٿو ڪري او مڪي وارو اگر اڄ به عمر ڏي تنهنجو پاء پاڻي جو آ اڄ به عمر حاضر آ. چئو نه سبحان الله پر پاڪ نبي امام الانبياء محمد عربي مڪو ٿا ڇڏڻ شپي ڪري مڪو ٿا ڇڏڻ سوال ٿو پيدا ٿئي حضرت عمر بهادر آ يا محمد عربي بهادر آ؟ اسان جو ايمان ۽ عقيدو آ منهنجي وڏڙن جو عقيدو آ منهنجي جماعت جو عقيدو آ الله اڪبر ڪبيرا هزار گڏ ڪر لک گڏ ڪر ڪائنات جا انسان گڏ ڪر پر پاڪ نبي امام الانبياء محمد عربي جي قدمن واري دس مبارڪ جو مقابلو نه ٿيندو. پر حضرت عمر کي گهرڻ وارو ڪير آ؟ اري يارو مبارڪ هو. چئو نه سبحان الله. اري يارو مبارڪ هو عمر ابن خطاب آيا. اري يارو مبارڪ هو عمر ابن خطاب آيا. عمر ابن خطاب آيا. خدا سي مانگا ٿا مين ني. خدا سي مانگا ٿا مين ني. دعا ڪا جواب آيا. عمر ابن خطاب آيا. چئو نه سبحان الله الله اڪبر ڪبيرا. حضرت عمر رضي الله تعالي مڪو ڇڏيندو پيو آ. حضرت عمر اعلان ٿو ڪري پر امام الانبياء شپي ڪري مڪو تاڙين سوال ٿيندو پيو آ. هاڻي مان اوهان کي سمجهايان پاڪ نبي امام الانبياء محمد عربي کي پتو مان وعدن ۾ چوندو رهندو آ هڪڙا امام الانبياء جا اسمي ڪمال هڪڙا جسمي ڪمال هڪڙا روحاني ڪمال هڪڙو اسان جي محمد ڪريم جو علمي ڪمال. نظر ڪجان اهو امام الانبياء جو علمي ڪمال آ جيڪو مان اوهان کي هينئر سمجهايان پيو. نظر ڪجان حضرت عمر رضي الله تعالي عنه جو اعلان ڪري مڪو پيو ڇڏي. امام الانبياء کي پتو هو اگر دين اسلام جي ڪري ملڪ وطن ڇڏڻو پوي حضور کي پتو هو ته حضرت عمر جهڙا ڏاڍا ته نڪري ايندا پر ڪمزورن جو ڇا ٿيندو. امام الانبياء شپي ڪري مڪو ڇڏيو. امام الانبياء انهن لاچارن کي سبق ڏنو آ جيڪڏهن دين اسلام جي ڪري وطن ڇڏڻو پوي ته هي به طريقو آ مان محمد ڏنيون پيو وڃان. اهو اسان جي نبي جو علمي ڪمال. اوهان علماء کان ٻڌو هوندو مولانا مثنوي رحمت الله عليه هڪڙي ڪتاب ۾ هڪڙو مثال آندو سمجهڻ جي لاء. هڪڙو شخص ان کي پالتو طوطو ڳالهائيندو آهي نه پوء جڏهن وڃي پيو گهر وارن کي چيائين هڪڙو مثال سمجهڻ جي لاء مان وڃان پيو فلاڻي شهر ڪو ڪجهه تحفو ڪو چوي ته وٺون چا گهر واري چو منهنجي لاء هي پٽ چو نياڻي چو پوء طوطي کي چيائين ڀلا تنهنجي وطن پيو وڃان جا تو توکي کڻي آيم تنهنجي لاء ڇا آڻيان چيسين منهنجا صرف جنهن وادي مان مان کي آندو اتي صرف منهنجا سلام چئجان ڳالهه سمجهه اتي جو جڏهن آيو طوطي جي ڳالهه ڪڏهن هڪڙو طوطو جو ان وڻ جي ٽام تان ٽٽو تنهن جي اڳيان اچي ڪريو. سمجهڻ جي لاء هڪڙو مولانا مثال آندو ته ان الله واري انهي کي کنيو، طوطو ائين لڳي پيو ڄڻو مري ويو آهي هٿ پٽي. جڏهن موٽي آيو ته طوطو پيو پڇيس پنهنجي انداز ۾ ڏي خبر ملا منهنجو پيغام پهچائي؟ چي مان ته پهچايو، چي پوء رزلٽ ڪهڙو مليو؟ چي تنهنجو رشتيدار هو يا ڪو ويجهو هو؟ ڳالهه جو ڪيم زمين تي ڪري پيو، چي پوء؟ چي کنيو جو مان ته ڦٿڪي مري ويو. ساهه ئي ڪونه هوس. هن جڏهن اها ڳالهه پوري ڪئي ته هن وارو پالتو طوطو به پڃري ۾ پيو ڦٿڪي. هٿ جو وڌئي ته هن کي اها پڪ پئجي ته مان وارو طوطو به مري ويو. پٽ کي چي هن کي سٽي يا ڪنهن ڍير تي طوطو مري ويو. جڏهن هٿ جو ڪڏهن پڃري مان نڪتو ته طوطو اڏري وڃي وڻ جي ٽام تي ويٺو. ته هني چيس ڪهڙو اهو ايڏي بدمعاشي ايڏو فن ايڏي ڏاڍائپ جو ڪوڙ هڻي ڪري جان ڇڏائي. چيس جڏهن منهنجو پيغام منهنجي يارن وٽ پهتو ته انهن مان ڏي هڪڙو سبق موڪليو جيڪڏهن ڏاڍي کان جان ڇڏائڻي آ ته ڪٿي ڪٿي شند به ڪرڻو پوندو. ها سائين. هن رهنمائي ڪئي ڪمزور آ. ائين ئي پاڪ نبي امام الانبياء محمد عربي صلي الله عليه وسلم جو ابوترين لاچارن جي رهنمائي فرمائي آ. هاڻي نظر ڪجو پاڪ نبي امام الانبياء محمد عربي صلي الله عليه وسلم جي طريقي تي نظر ڪجو حضرت علي المرتضيٰ شير خدا رضي الله تعالٰي عنه جي جهاد جي اندر حضرت علي المرتضيٰ کي تير ٿو لڳي وڃي. تعليم يافته دور آ. روز علماء جا بيان. خطابات ٻڌو پيا. حضرت علي کان جڏهن تير جلاد ڪڍن پيا، حضرت علي کي درد ٿيندو پيو آ. چيو ويو، حضرت علي المرتضيٰ شير خدا رضي الله تعالٰي عنه فرمايو، جڏهن علي نماز ۾ بيهي تير ڪڍجو پتو ئي نه پوندو. چئو نه سبحان الله. اسان حضرت علي کي به مڃيندا آهيون، علي جي ٻچن جا به نوڪر. نعري تڪبير شان محمد مصطفيٰ شان صحابه شان حضرت علي المرتضيٰ شان حيدر ڪرار شان خلفاء راشدين نعري تڪبير. ٿورڙو ٺري ويا. هي قلب حسيني آ، هي قلب حسيني آ، هيء جان حسيني آ، آ شڪر مٺي رب جو، خاندان حسيني آ. ديوبند جي مدارس ۾، ديوبند جي مدارس ۾، ڏس اکڙين سان پيارا، هر ٻار جي چپڙن تي قرآن حسيني آ. اسان ڪٽن تي ڪو نه نچون، اسان ڪٽن تي ڪو نه نچون، قربان حسينڻ تان، ڇو ته پنهنجي سينن ۾ سامان حسيني آ. ڇا سراج عباسي ڪيان ها، ڇا سراج عباسي ڪيان ها، اذڪار حسينڻ جو، منهنجو شعر جو شاعريء ۾ عنوان حسيني آ. ڏاڍيان ته چئو سبحان الله. سڀا وٺجي آئو. ڏاڍيان چئو سبحان الله. نظر ڪيا حضرت علي المرتضيٰ شير خدا رضي الله تعالٰي عنه فرمايو، علي نماز ۾ بيهه. نظر ڪيا بخاري جي اندر لفظ لکيا پيا ٿي، پوء بخاري کڻي جي مان هينئر ڏيکارڻ جي لاء تيار. امام الانبياء فرمائيندو، ڪڏهن ڪڏهن مان محمد روحي نماز پڙهائيندو آهيان، انهي نماز جي اندر مايون ٻار کڻي پويون بيهنديون آهن، ٻارن جي روئڻ جي ڪري مان محمد عربي نماز کي مختصر ڪندو آهيان، حالانڪه مان محمد عربي جي دل ۾ اڪير هوندي آهي ته نماز کي ڊگهو ڪيان، پر ٻارن جي روئڻ جي ڪري مان محمد عربي نماز کي مختصر ڪندو آهيان. هاڻي توجه جي ضرورت آهي. حضرت علي المرتضيٰ کان تير ٿو نڪري، حضرت علي نماز ۾ آهي، جڏهن نماز کان فارغ ٿيا، حضرت علي پڇا فرمائي، تير نڪري ويو؟ جي علي. حضرت علي کي پتو ئي ناهي. نظر ڪريو ڇا جي ڪري حضرت علي جو عشق ٿو رب سان آهي. هاڻي نظر ڪريو امام الانبياء نماز ٿا پڙهائن پر ٻارن ڏي ڌيان ويندو پيو آهي. حضرت علي کان تير ٿو نڪري خبر ئي ڪونه ٿي پئي. هاڻي سوال ٿو پيدا ٿئي حضرت علي جي نماز مٿي آهي يا محمد عربي جي نماز مٿي آهي؟ ڪائنات جون نمازون گڏ ڪر پر محمد عربي جي نماز چئو مٿي آهي. پر حضرت علي المرتضيٰ کي جڏهن تير ٿو نڪري، حضرت علي کي پتو ئي نٿو پوي. امام الانبياء نماز ۾ آ، حضرت محمد عربي جو ٻارن جي روئڻ ڏي ڌيان ٿو وڃي، حضرت علي کان تير ٿو نڪري، پتو ئي ڪونه ٿو پوي. نظر ڪجان، هڪڙا الله جا حق به، هڪڙا جان جا حق به، هڪڙا مخلوق جا حق به. حضرت علي المرتضيٰ چيو نماز وارو الله وارو حق ته ادا ڪيو، پر حضرت علي کان جان وارو حق وسري ويو، مخلوق وارو حق وسري ويو، پر پاڪ نبي امام الانبياء تنهنجي مقام تان مان قربان وڃان. پاڪ نبي امام الانبياء محمد عربي کي پتو نماز جي اندر پوڙها به هوندا، پڪا به هوندا، جوان به هوندا، بيمار به هوندا. امام الانبياء الله جا حق به ادا ڪيا، جان جا حق به ادا ڪيا ته مخلوق جا حق به ادا ڪيا. ان نبي جي غلامي ڪر ته ٻئي جهان بڻجي وڃني. الله اڪبر ڪبيرا. پوء مان وعظن ۾ چوندو رهندو آهيان جي پاڪ نبي امام الانبياء محمد عربي جي طريقي تي زندگي گذاري ان دنيا ۾ به ڪمايو ته آخرت ۾ به ڪمايو. اڄ عهد ڪيو ته ان شاء الله هر طور طريقو اهو اپنائبو جيڪو پاڪ نبي امام الانبياء کان ثابت. منهنجو معمول آ ڀا پوء مان ٿورو هيڏي هوڏي ڳالهائيندو آهيان. سائين ويٺو اٿو سائين تان گهڻي آ منهنجي پوء سائين جن جي پروگرام ۾ هياسي هڪڙي دوست مان گڏ لکي پرچي چي سائين توهان ماين جي ٿورو مقام تي گهڻو ڳالهائيندا آهو اڄ ڪيڏي مڙي ڪجهه شيڙ جو ڪم آهي. ڳالهه سمجهو ٿا نه ڀا ته زالن سان ڀلو هلڻ به صدقو اٿو. ڏاڍيان ته چئو سبحان الله. هاڻي مان ڏسان ٿو ميراڻي صاحب ماين جي ڳالهه کلي ٿي کل هيئن ٿا. پر مان کي به پڪ آ ته ميراڻي ارڏا جو آ. چئو سبحان الله. ڏاڍيان تو ابا ابا مان کي نه توهان جو ٿا ڊڄو. ڏاڍيان ٿا چئو سبحان الله. پوء مان وعظن ۾ چوندو رهندو آهيان ابا مائيء کي حڪمت سان هلائبو آ. هڪڙو انگريز هو جنهن ڊراما لکيا، ان کان ڪنهن پڇا ڪئي، چيس پوري دنيا ۾ لڪي مائي ڪهڙي آهي؟ چيائين بي بي حوا. چيائين ڇو؟ چيس هن کي سس نه هئي. معنيٰ سس جي به ويڌن اٿو ڀاء. ها سائين. الله اڪبر ڪبيرا جو مائيء کي حڪمت سان هلائبو آ ۽ پاڪ نبي امام الانبياء محمد عربي جو فرمان آ ته زال سان ڀلو هلڻ به صدقو آ. پاڪ نبي امام الانبياء محمد عربي گهر آيا، اوهان علماء کان ٻڌو هوندو، امام الانبياء جون ساريون گهر واريون گڏجي آيون، ڪا کير کڻي آئي، ڪا پاڻي کڻي آئي، ڪا ستو کڻي آئي، آخر ۾ آئي محمد عربي جو روح جي راڻي عائشه. جي توهان اسان مثال ڏنائون ته منهن ڏسي مٺائي گهربي آ. پاڪ نبي امام الانبياء ته نبين جا به نبي آ. نبي سائين صحابه جي لوڏ کي به سمجهندا ها ته گهر وارن جي انداز کي به سمجهندا. چئو نه سبحان الله. امام الانبياء فرمايو عائشه اڄ موڊ ۾ ناهي، عائشه تون موڊ ۾ ناهي، پر مان محمد عربي جي دل جي دل ٿي چوي اڄ گهر جي اڱڻ ۾ عائشه مان محمد عربي سان ڀڄڻ جي دوڙ ته لڳا، عائشه تون ٿي ماري يا مان محمد ٿو ماريان. حضرت اما عائشه چوندي پيا سهڻا عائشه تو محمد کي ماري ويندي. نبي عليه الصلوة والسلام فرمايو عائشه ڪيئن سهڻا تو ضعيف آ مان نوجوان آ. حضرت اما عائشه کي پتو ئي ناهي ته طاقت نبوت آ ڪير پيو محمد کي هارائي. مان هڪڙو واقعو ٻڌائيندو آهيان، نبي عليه الصلوة والسلام جو صحابي هو جيڪو نبي سائين سان ملهه وڙهيو، اوهان عالمن کان ٻڌو هوندو، ۽ بعد ۾ امام الانبياء محمد عربي جي دين جي تبليغ ڪندو هو. چئو نه سبحان الله. پوء هڪڙي جڳهه تي تقرير ڪيائين ته صبر جو ڦل مٺو آهي. ڳالهه سمجهو ٿا نه ڀاء؟ ته هڪڙو امراء اٿيو چيس سائين ڪيئن ڀلا صبر جو ڦل مٺو آهي؟ هي مل جوان چي هاڻي هيڏي سري آهي، چي تون وجهه منهنجي چيچ ۾ چڪ مان وجهان تنهنجي چيچ ۾ چڪ ته ڳالهه سمجهه. يار عجيب قسم جو ماڻهو آ، چڪ سان ڪهڙو واسطو بابا؟ صبر جو چي واسطو آهي. هاڻي هن وڌو هن جي چيچ ۾ چڪ، هن وڌو هن جي، هي مل ماڻهو وٺي جو دٻني ته پرين جو وات ئي پٽجي ويو. چي ڳالهه سمجهئي، چي سائين سمجهان وري چي آڱر کائي تباهه ڪيئي. چي ڳالهه نه سمجهئي، چي سائين سمجهاء ڀلا. چي چڪ تون به پاتو چڪ، مان به پاتو، تڪليف توکي به آئي تڪليف مون کي به آئي، پر ماکي جيتري تڪليف آئي مان تڪليف تي صبر ڪيو، تون صبر نه ڪيو. ماکي تون جيترو زور سان چڪ پاتو، مان تڪليف تي صبر ڪيو، تو واري آڱر به رڙڪي ويس، پنهنجي به بچائي، صبر جو ڦل مٺو. ها سائين. الله اڪبر ڪبيرا حضرت اما عائشه صديقه کي باتايا امام الانبياء کي عرض ڪندي پئي آ سهڻا عائشه تو محمد کي ماري ويندي. امام الانبياء فرمايا عائشه لهي آ ميدان ۾. حضرت اما عائشه طيبه طاهره مؤمنن جي اما الله اڪبر ڪبيرا عرض ڪندي پئي آ امام الانبياء حضرت اما عائشه سان ڀڄڻ جي ڊوڙ ٿا لڳائن. حضرت اما عائشه امام الانبياء کان گهڻو پري نڪري وئي. پاڪ نبي امام الانبياء پوئتي رهجي ويا. اما عائشه پري وڃي ڪري مرڪندي پئي آ. امام الانبياء فرمايو عائشه کلندي پئي آ، سهڻا ڪيئن نه کلان، پلاڙو ساڳو آ، گهر پنهنجو آ، جڳهه ساڳي آ، سائين اوهان کي مان ڀڄڻ ۾ ماري ويو. امام الانبياء مرڪي پيا. حضور فرمايو عائشه محمد کي هارائڻ تنهنجي وس جي ڳالهه ناهي، مان ڄاڻي واڻي محمد رهي پاڻ پوئتي بيٺو آ، تان ته عائشه ٽپي وڃي، عائشه کلي ته محمد ٺري پئي. معنيٰ گهر واري سان ڀلو هلڻ خوش طبعي حضور کان ثابت آ، پر توهان اسان جي اهڙي خوش طبعي جو الله پناهه ڏي. علماء ويٺا آهن ۽ مذاق حد جي اندر پاڪ نبي امام الانبياء جي. سنت آ. امام الانبياء صحابه ۾ خارقو تقسيم فرمايو، ابو بڪر، عمر، عثمان، علي به موجود آ. امام الانبياء خارقا کائيندا کوکڙيون حضرت علي ڏي سٽيندا وڃن، وڏو کوڙ ٿي ويو. حضور فرمايو علي سمورن جون خارقا کائي تباهه ڪيون هونديون. حضرت علي مرڪي پيا. حضرت علي المرتضيٰ عرض ڪيو، سهڻا قربان وڃان سائين حضرت علي جيڪڏهن کارڪا سڀني جون کائي ويو آ ته کوکڙيون ته ڪڍيون نئي، سائين توهان ته کوکڙيون به کائي آهو. معنيٰ مذاق حد جي اندر امام الانبياء جي سنت آ. ڪڏهن ڪڏهن توهان اسان اوطاقن ۾ مدرسن ۾ ڏسندا آهيون نه پويون ڀاڪر پائي اکيون بند ڪندا آهيون سڃاڻ ته مان ڪير. ها سائين، اهو به امام الانبياء جو طريقو آهي. پاڪ نبي منهنجي محمد عربي جو صحابي آ، ٻهراڙي جو صحابي آ، امام الانبياء ڏي ايندو آ، سبزي جا تحفا کڻي ايندو آ، ڪجهه ڏينهن گذري ويا، وقت گذري ويو، صحابي ڪونه آيو، حضور فرمايو، ابو بڪر اڄ مان محمد عربي جي دل ٿي چئي، فلاڻي صحابي جي اڱڻ تي مان محمد مهمان ٿيان، آخري ڳالهيون پيو سمجهايان، الله اڪبر ڪبيرا، پاڪ نبي امام الانبياء جڏهن مڪي جي بازار مان گذريا، ساڳو صحابي آ، هيڪل هڪڙي سڪل کجي آ، ان مڪي جي بازار جي اندر ٽيڪ ڏني ويهي ڪري اعلان ڪندو پيو آ، ڪير سبزي وٺندو، ڪير سبزي وٺندو، پويان امام الانبياء ڦري ڪري اکين کي بند ڪري حضور فرمايو، آهي ڪو مڪي جي بازار ۾ هي جان ڪير وٺندو؟ صحابي چپ ٿي ويو. حضور فرمايو، سڃاڻي ٿو؟ جواب ڪونه. ٿوري دير کان ڌيمي آواز ۾ جواب آيو، سائين سڃاتو اٿم منهنجو محمد آ. نبي سائين فرمايو، جواب ۾ ايتري دير، سهڻا جڏهن توهان جا نبوت وارا هٿڙا مبارڪ مان کي لڳيا، دل پئي چئي محمد هٿ هٽائي نه، سائين سڃاتو توهان کي ٿڏي تي حمد محمد. چئو نه سبحان الله. سائين مان غريب مسڪين کي ڪير وٺندو؟ امام الانبياء فرمايو، گهٻراء نه، مان محمد عربي جي نبوت وارن نظرن سان ته نهار، تنهنجو وزن ڀاري آهي. چئو نه سبحان الله. اي پاڪ نبي امام الانبياء محمد عربي جا سارا صحابه مقام وارا سهڻي نبي دي. سهڻي نبي دي سهڻي نبي دي وزرا صحابه سهڻي نبي دي جميعت دا نعرا ديوبند دا نعرا هر جا صحابه وه واه صحابه وه واه صحابه وه واه صحابه وه واه صحابه. نعري تڪبير شان محمد مصطفيٰ شان صحابه سر بڪف سر بلند سر بڪف سر بلند جمعيت علماء اسلام نعري تڪبير. سائين چئي ٿو اڃا هلو پر توهان ٿڪجي پيا آهيو. ها سائين ڊاڪٽر مريض کي نه سمجهي ملان جماعت کي نه سمجهي ڏسان ٿو پويون حال هي. ها سائين. ڏاڍيان تو سبحان الله پاڪ نبي امام الانبياء محمد عربي جا سارا صحابه مقام وارا چئي ڏي سبحان الله پاڪ نبي امام الانبياء محمد عربي جا سارا صحابه مقام وارا وا حضرت بلال تنهنجي مقام تو مان قربان وڃان پاڪ نبي امام الانبياء جو فرمان جڏهن مان محمد عربي جو معراج تي وڃڻ جو حضور فرمايو جڏهن مان محمد عربي کي جنت گهمائي وئي حضور فرمايو هڪڙي جنت مان حور نڪري آئي اي محمد مان کي پتو پيو محمد عربي جنت جو شهر تي آيو آ سهڻا عرض کڻي آئي آ حضور فرمايو ڪهڙو عرض آ مان کي گهوٽ جي ضرورت آ امام الانبياء فرمايو جيڪڏهن ها مان محمد عربي ڏي آئي آ ته تنهنجي لاء گهوٽ مان محمد بلال لڌو آ. سائين اها انصاف جي تقاضا ناهي. بلال رنگ جو ڪارڙو سادڙو مان دنيا جي تختي تي جهلڪ ڏئي وجهان ته دنيا منور ڪري ڇڏي. پوء نبي عليه الصلوة والسلام فرمايو، مان هڪڙي ڪتاب جو مطالعو ڪيو، عجيب جملا حضور فرمايا، چئو نه سبحان. پاڪ نبي امام الانبياء محمد عربي فرمايو، حور پنهنجي آواز کي بند ڪر، تون چوندي پئي آن مان کي بلال منظور ڪونهي، بلال پسند ڪونهي، حضور فرمايو، مان محمد عربي پنهنجي بلال کان پڇيو ئي ناهي توکي قبول ڪندو الائي نه ڪندو. حضرت بلال جي عشق جي انداز کي ڪنهن هيئن لکيو آهي، چئو نه سبحان الله. ڀاوي اڳتي يار بڇالي. ابا رات گذري ويندي نه کٽندس الله ڏات ڏني آ چئو سبحان الله. ڀاوي اڳتي يار بڇالي. ذرا اچي آکو سبحان الله. ڀاوي اڳتي يار بڇالي. ڀاوي پيرن ۾ ڪانه پالي. ۾ ڪلما نئي ڇڏڻا ڇڏڻا. ڇڏڻا ۾ ڪلما نئي ڇڏڻا. ڀاوي ساري فوج بلا لي. ڀاوي ساري فوج بلا لي. ڀاوي پيرن ۾ ڪانه پالي. ۾ ڪلما نئي ڇڏڻا ڇڏڻا. ۾ ڪلما نئي ڇڏڻا. اي پاڪ نبي امام الانبياء محمد عربي جا صحابه، نبي سيد هڪڙو صحابي آ، غريب صحابي آ، غريب صحابي آ، امام الانبياء ڏي آيو، نبي سي سمجهي آ، حضور فرمايو ڪيئن آيو آ؟ سي منهنجي دل ٿي چئي ته منهنجي اڱڻ تي محمد مهمان ٿئي. حضور فرمايو گهٻراء نه، تياري ڪر، محمد تنهنجي اڱڻ تي ضرور مهمان ٿيندو. واقعو وڏو مختصر آيو. امام الانبياء فرمايو، اي مان محمد جا صحابي ڀلا مان محمد عربي جي خدمت ۾ ڇا تيار ڪيو ٿي؟ سائين مان ٻڪرو ذبح ڪيو آ. حضور فرمايو، ڏي ته خبر ڀلا ٻڪري کي ڄنگهان گهڻيون؟ ابا گهڻيون؟ ڳالهايو شڪ اٿو. چار گهڻيون ابا؟ امام الانبياء فرمايو، شيلي جي اڳي ڄڳ ڪڍي آ ته مان محمد کاوان. صحابي اڳي ڄڳ ڪڍي آيو، امام الانبياء کاڌي. وري حضور فرمايو، صحابي وري به شيلي جي اڳي ڄڳ ڪڍي آ ته مان محمد عربي کاوان. امام الانبياء ڪجهه پاڻ کاڌي، ڪجهه صحابه ۾ تقسيم فرمائي. وري به امام الانبياء فرمايو، وري به شيلي جي ٽين ڄڳ اڳي ڪڍي آ ته مان محمد کاوان. صحابي هٿ ڇنڊي بيهي رهيو. سائين شيلي کي ڄنگهان چار، ٻه پويون ٻه. سائين مان ٻئي ٻه اڳيون ڪڍي آيم. امام الانبياء مرڪي پيا. دنيا وارا تون مرڪين ڪجهه نه ٿئي، محمد مرڪي ته رحمت جو واهه وهي پئي. نبي عليه السلام مرڪي پيا. صحابي عرض ڪيو، سائين شيلي کي ڄنگهان چار، ٻه پويون ٻه اڳيون ٻه ته مان اوهان جي حڪم تي ڪڍي آيم. امام الانبياء مرڪي ڪري فرمايو، حضور فرمايو، صحابي ننهن نه ڪري ها، هٿ وجهندو وڃي ها، اڳي ڄڳ کٽي ئي نه ها، سائين هاڻي وڃان؟ حضور فرمايو، نه، ويجهو نه وڃجان، پهريان گهڙي ٻي هي، هي هاڻي گهڙي ٻي. چئو نه سبحان الله. اهي پاڪ نبي امام الانبياء جا صحابه، هن ۾ محبت غيرت ان جي ڪري جو شاگرد ئي محمد عربي جا. اڄ عهد ڪيو ته انشاء الله پنهنجي ٻچن کي هيء تعليم ڏيوائبي. پوء مان وعظن ۾ ٻڌائيندو رهندو هوس. اسان وياسين بلوچستان ڏي ڪونڊاڙي ۾. ابا مان مولوي ننڍو آهيان رب سنڌ گهمائي آ عزت الله جي قرآن جي. چئو نه سبحان الله. پوء ماني کائڻ جي لاء ويٺاسين سائين حبيب الله شاهه به گڏ هجي مولانا عبدالڪريم چوهاڻ. هڪڙو چاچو هو اشي ڏاڍي سان پوء خدمت ڪري پيو پر جلسي ڏي ٻڌڻ ڪونه پيو. چيو مان ته چاچا چيسين ملن سان لڳي ڪونه باقي جهورن ڦاسايو. ڳالهه سمجهه چاچا پٽ گهڻا ٿي چي ٽي مچو ڇا ڪندا آهن ڪسي وڏو هوٽل هلائيندو آهي مڙي گهر هلندو آهي ۽ ٻيو ڪسي سني سڪي هٿڙي هڻندو آهي ڪڏهن ريل ۾ ڪڏهن جيل ۾ مچو ٽيون چيسين اهو نه ٻڌائيندس مچو ماکي پڇڻو به اهو ٽيون مچو چاچا ٻڌاء ٽيون ڇا ڪندو آهي چيسين اهو نڀاڳو ڪنهن ڪم جو ئي نه مچو ڪندو ڇا آهي چي ملا معنيٰ ملا ڪنهن لسٽ ۾ ئي حالانڪه ڪم جو مولوي سائين به منزلگاهه ۾ پڙهيا آهن مان به الحمدلله سائين عبدالغفور مهر جڏهن پڙهائيندا سائين وٽ مان ارشاد سر پڙهيو پوء محبوب ڳوٺ جو نه دودي ڳوٺ جو مهر هو ماستر اڄ به آهي پوء سائين وٽ آيو اسان ماضي معلوم جو سبق پڙهون پيا پوء چيس مولانا عبدالغفور مهر يار هي اسان سان پر اسان کي عربي ڪونه پيو سيکاري. سائين جو هاڻي عربي هلي ٿي لهي آ ميدان تي. چيسين مان عربي سکندومانء پر مهيني ۾. ڳالهه سمجهيو؟ سائين عبدالغفور صاحب جو جيڪڏهن مهيني ۾ جو عربي اچي اڃا ملن جو مٿو خراب آ ڏهون 12 سال پيا پڙهن. چيسين مان وارو دماغ تيز آ. آئو ڀلا ميدان تي سائين کان سبق وٺي اهو ضرب ضربا ضربو ضربت مهينو ٿيو استاد ماستر کي جو حرام جو مدرسي منهن پيو. پوء مان به استاد کي تنهن تنهن پراڻي ڦٽ ڦٽي هوندي سائين کي خبر هوندي مان صرافه بازار ۾ گذريا تي قدرتي منهنجي نظر پئجي ويس مان چيو سائين اوهيو تو مهيني وارو ماستر هو چي ڀڄ وٺيس وڃي وتو مان ته ٻانهن کان مان کي چي خير ته آهي مولوي صاحب چيو اوهيو سامهون ته تڪ جي اڙي مار استاد بيٺو آهي آيو کلي ڪندو آ سائين ضربت واري زور باقي ويهين ته ڊوٽي ڏيان ابا مولان سر جا معمولي مان چوندو آهيان حقيقت ۾ قرباني آهي ته طالبن ۽ عالمن جي. اڄ عهد ڪيو ته انشاء الله پنهنجي ٻچن کي هيء تعليم ڏيوائي. عهد ڪيو ته انشاء الله حق جي علماء جو ساٿ ڏينداسين. ها سائين پوء جڏهن اليڪشن ويجهي ايندي آهي ته پوء اسان پٽا جي ڀڄي ويندا آهيون چئبو آهي ڀوتارو ناراض ٿي ويندو. ها سائين ائين ناهي اسان ڀوتارن جي خلاف ڪونهي حضور جو فرمان آهي اذا جاء ڪريم قوم فاڪرمو حضور فرمايو ته قومن جي چڱن جي به عزت ڪيو پر چڱو حق تي ته هجي نه يار. اڄ عهد ڪيو ان شاء الله حق جي عالمن جو ساٿ ڏينداسين. سائين محمد مراد رحمة الله عليه درسن ۾ فرمائيندا ها علماء ديوبند جو ٻچو ٻچو غيرت سان ڀريل آ. چئو چئو سبحان الله. اڳلي بلدياتي اليڪشن ۾ ابا وڏيرن ڏي ٽرپ مان به ڏنا آهن پر سچ ٻڌايانو جيڪا عزت آ ته هن قرآن ۾ عالمن عالمن وٽ عزت اٿو. اڄ عهد ڪيو ته انشاء الله عالمن جو ساٿ ڏينداسين. اڳلي بلدياتي ۾ مان کي ڀوتار کڻي آ ٽاپ جا سردار اڄ نالو ڪون ٿو کڻان پوء 12 تري رات جا پنهنجو ايس I اسان جو مامو مان کي زوري کڻايو چيس ٻيا ڪل چوڻ ۾ باقي مولان ڪون پيو سڌري. پوء پڇي پڇين مان کان ڪماريا سردار جو نالو به کڻاوان ٿو. 12 رات جو مان کي چيائين مولوي صاحب آهين ڪهڙي جماعت جو؟ مون چيو مولانا فضل الرحمان. چيائين سائين هي مري ويندو ٺپ نه ڏيندو. ڳالهه سمجهو ته ٻئي پوء ڇو اٿئي؟ چيائين سائين وهابي ڪچڙن جي خبر آهي مري ويندا پر ڪونه مڙندا. ابا چيو چڱا به قوم جا مڃڻ باجي غيرت وارا بهادر هوندا علماء ديوبند. اڄ عهد ڪيو ته انشاء الله حق جي علماء جو ساٿ ڏينداسين، عالمن طالبن جو ساٿ ڏينداسين. پوء مان وعدن ۾ چوندو آهيان جيڪو عالمن جو قدر ڪندو الله ان ڏهاڙي انهن جو قدر ڪندو. هتي ته ملن جي ڊمانڊ ڪونهي پر يار اتي خبر پوندي جڏهن چٺا کلندا ڪنهن کٽيو ڪنهن هارايو. اڄ عهد ڪيو ته انشاء الله حق جي علماء جو ساٿ ڏينداسين. پوء مان وعدن ۾ چوندو آهيان اڄ به اسان جو واحد. اهو ئي اوهان کي معلومات آ جڏهن به ڪهڙو به مسئلو آيو آ جيڪڏهن مساجد جو مسئلو اچي پيو به قائد سنڌ علامه راشد محمود سومرو صاحب ميدان تي ان جو ابو ڪير آ چئو نه سبحان. نعري تڪبير قائد سنڌ علامه راشد خالد محمود سومرو قائد تيري جرئت ڪو شهيد اسلام علامه ڊاڪٽر خالد محمود سومرو جي قاتلن تي. علامه جي قاتلن تي نعري تڪبير. انهن ظالمن ڊاڪٽر صاحب کي شهيد ڪري اهو سمجهيو ته مشن ختم ٿي ويندو پر هو ڊاڪٽر صاحب هڪڙو هو پر سمورا پٽ پورا ڪونه پيا بنن انشاء الله ڊاڪٽر صاحب جو خون رنگ لائيندو. ۽ انشاء الله اسان انهن ظالمن کي پنهنجي ڪردار تي پهچائينداسين. انشاء الله ته ڪيو يار چئو انشاء الله ۽ عالمن جو ساٿ ڏينداسين. پوء مان وعظن ۾ چوندو آهيان اڄ به جنهن باطل جا ناڙا ٽوڙي ادا ٿي اڪيلو فضل الرحمان پوڙهو جان گدندو پيو. باطل به مڃي پيو دنيا مڃي نه مڃي اڄ به اسان جي ملڪ جو بادشاهه وات ڪڍي ويٺو آهي جو چين جي ايوانن ۾ آواز به مولانا جو اڄ تائين ڪو. نعري تڪبير قائد جمعيت حضرت مولانا فضل الرحمان، امام انقلاب حضرت مولانا فضل الرحمان، قائد جمعيت قدم بڙهاؤ، قائد تيري جرئت ڪو، نعري تڪبير. قرآن به رهندو، قرآن وارا به رهندا، عالم به رهندا. چئو انشاء الله. پوء مان وعظن ۾ چوندو آهيان ته هي چوت ٿو چوي ته نه قرآن هجي نه مدرسا هجن. چئو انشاء الله اهي اهڙيون چوتيون ڪيئي آيون قرآن به رهندو ته قرآن وارا به رهندا. پوء مان وعظن ۾ ٻڌائيندو رهيم اها دعا قرآن ۾ آ. مڪي جي مشرڪن ابو جهل وارن دعا گهري هئي الله جي محمد سچو نبي آ ته پٿرن جو مينهن وساء. ابا اها دعا ابتي يا سبتي؟ سچو ته ٻڌايو. حالانڪه دعا اها گهرڻي امطر علينا حجارة من السماء قرآن ۾ لفظ لکيل آهن. حالانڪه دعا اها گهرڻي الله جي محمد سچو نبي آ ته نبي جو غلام بڻا پيروڪار بڻا نه ابا. ها سائين. ۽ اسان واري چوت به اها ٿي. بھرحال ايڏي ڪونه ٿا وڃون. جيڪو مان چيو توهان ٻڌو منھنجي ڇاتي به بيٺل آ زڪام گلڻ توهان کي محسوس ٿيندو هوندو پر دوستن جو اصرار هو حاضري ڀرائي سي منھنجي حاضري توهان جي تشريف آوري دوستن جو جاني مالي تعاون علماء جو اچڻ منھنجو اچڻ الله تبارڪ و تعالي پنھنجي بارگاھ الاھي ۾ منظور ۽ مقبول فرمائي مورن جهڙا مور ويا مير مري جوانن جي جاء تي ويٺا چڀڙ چڙهي ان ڏيندا ها اٿندي سي سلا ويا ته سڙي، حق ناهي حقيقت ۾، ويا حاڪم به ته کري، سراج چريا ملڪ ويا چري، جيڪي چور ها هن چونڪ جا، مورن جهڙا مور، ويا مير مري، جوانن جي جاء تي، ويٺا چڀڙ چڙهي، ان ڏيندا ها اٿندي، سي سلا ويا ته سڙي، حق ناهي حقيقت ۾، ويا حاڪم به ته کري، سراج اهي ٿيندا بري، جنهن سجدا ڪيا سبحان جا، شل ڪري قرب ڪريم، ته ملي ڪفن زري، ناهي سهپ ڳنڍ جي، کڻي ايڏي ٿو تون ڀري، آهين تور تتر جيان، سڏائين سير وري. ڀليو آن ڀوتار، ويندين ڀؤ ۾ ڀري. پهريان ڏس پاڻ پنهل، ويو آن گناهن منجهه گهري. وڃي نه مفت ۾ مري، ڪڍين ٿو عيب عباسيء جا. ڇڏيو دنيا جي لالچ وارا زور. ميراڻي صاحبو ٻيلي مڙس تاهيو مور. متان لڄايو پنهنجي لوئيء کي. الحمدلله رب العالمين والصلوة والسلام علي خير الانبياء. اللهم آتنا لسانا شاڪرا اللهم آتنا اولادا صالحا اللهم آتنا صحة عاجلا اللهم انا نسألك الصحة والعفة والامانة وحسن الخلق والرضا بالقدر اللهم رب ارحمهما كما ربياني صغيرا يا اله العالمين منهنجا الله اسان سمورن جا ڪبيرا صغيرا گناهه معاف فرما. الله اسان جي حال تي رحم فرما. منهنجا الله توکي ته علم آ جن تنهنجن ٻانهڙن تنهنجي ڪلام الله جو جلسو سينگاريو آ. منهنجا الله انهن دوستن جو جاني مالي تعاون پنهنجي بارگاهه الاهي ۾ منظور ۽ مقبول فرما. منهنجا الله تون ٻاجهارو ۽ ٻاجهه فرما. الله توکي عقل ناهي دماغ ناهي اڻ گهريو عطا فرما. الله سمورن جي حق ۾ ڀلو فيصلو فرما. الله جيڪي بيمار پنهنجا پراوا صغير ڪبير مرد عورتون گهرن ۾ يا اسپتالن ۾ الله جنهن دعا جي لاء چيو جنهن نه چيو منهنجا الله جي دردن جو دروازو تو وٽون کلندو آ ته شفا جو مرڪز به تو وٽ آ منهنجا الله جوڌا ماري لا علاج گهمائين تنهنجي مرضي آ جيڪي بيمارن الله انهن جي حق ۾ شفا جو فيصلو فرما الله جنهن کي اولاد ناهي تنهنجي خزانن ۾ ڪمي ناهي منهنجا الله انهن کي نيڪ صالح اولاد عطا فرما الله جنهن کي اولاد آهي فرمانبردار ناهي ان کي فرمانبردار بڻا. الله جيڪي اسان جا وڏڙا دنيا مان لاڏاڻو ڪري ويا الله انهن جون دنيا واريون ڪميون ڪوتاهيون معاف فرما. منهنجا الله انهن جي درجات کي بلند فرما. الله انهن سان قبر ۾ آساني ۽ عافيت وارو معاملو فرما. الله دنيا ۾ رهائين ته ايمان ۽ سلام تي جي خاتمو بالخير فرمائين اهو به ايمان ۽ سلام تي. منهنجا الله تون ٻاجهارو ۽ ٻاجهه فرما هي گردن ڪپجي وڃي ته ڪپجي وڃي پر ڪڏهن غير جي آڏو نه جهڪائجان. الله اڻ گهريو عطا فرما الله اڻ گهريو عطا فرما ٻنهي جهانن جون ڪاميابيون ۽ ڪامرانيون نصيب فرما اللهم صل علي سيدنا محمد النبي الامي وآله وبارك وسلم عدد كل معلوم لك دائما ابدا ابدا ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم وصلّي الله تعالٰي علي خير خلقه محمد وعلي آله واصحابه وازواجه واهل بيته اجمعين برحمتك يا ارحم الراحمين.